بلوچستان دمگ تربتا کرونا وائرس لاک ڈاؤن سبب کلیج بارنے غریب انسان دوستی مردما پاوتی تربتے غریب و نیزگاری ملوکا کے آیانی لاک ڈاؤن سبب روزگار نبوت آیانی واسطہ راشن بندوبست کت اے راشن چاگردی راشون زبیر زامران یا 150 قولا بروبان کتگن راشن رسگا پد غریب و نیزگاری ملوکا وتی درمل کے بلوچ دوستی مردمانی منت گپت گشت کے اے وڈی گرانی ساہتا میں کمک کتا بائی دن ہرچ اسمندی بلوچ وتی درت پچی راج حیالا بی بیت او ہرچ وڈی جاوراں آیانی مدد تو کمک کا بکن سرپرو شاہ تربت